ہک مولوی سخت طبیعت دا، ہئی صاف تے ستھری نیت دا، چتھ چتھ مسئلے سمجھیندا ہئی، اڳوں کرکݨ تک نہ ݙیندا ہئی۔ اور انجے سختی نال سکھیندا ہئی، اتوں بےعزتی وی فرمیندا۔ فرمیندا ہے تے جواب۔ ہاں۔ مسجد دا پیش امام ہئی، ݙسدا دوزخ انجام ہئی۔ پروں لوک سلام کریندے ہس، کݙاں خوف توں نیڑے ویندے ہس۔ واہ واہ۔ ہک ݙینہہ دی کرݨی انج ہوئی، ڳل کر کے بھرݨی انج ہوئی۔ وڑا وݙکا ہک استنجے تے، کیتا مولوی غور اس گنجے تے۔ نکلا تاں مولوی ٹوکا چا، مونڈھے چوں نپ کے روکا چا۔ بھئی ڳل شرع دی اے، کوئی شرم دی نی، متاں سمجھیں دین تے دھرم دی نی۔ اے طریقہ نی استنجے دا، کجھ عقل وی ہووے بندے۔ اے طریقہ نی استنجے دا، کجھ عقل وی ہوندے بندے دا۔ بھئی ہک منٹ اچ پاکی نہیں آندی، او شرع ݙیکھ تاں سہی کیا سمجھاندی۔ اڳوں ذہن عجیب ہئی بندے دا، جنجے ہوندے ونجا رمبے دا۔ ڳل وݙکے ذہن اچ پا چھوڑی، اتوں سانبھ کے جندری لا چھوڑی۔ وݙکئی نیلے تے ݙیلا ہئی، گامݨ سچیار دا چیلا ہئی۔ ڳل نواں سیاپا پا ٻیٹھا، مولوی ݙینبھوں نوں مچھرا ٻیٹھا۔ وچ ݙوہیں دے اڑ پھس آ ڳئی، تساں سݨ کے آکھسو چس آ ڳئی۔ واہ۔ ݙینہہ لنگھدے راہندن لنگھݨے ہن، سنگ کئے موقع تے اڑنے ہن۔ چوکا چھڑوا کے لیلے توں، ہک ݙینہہ ولدے ہوئے میلے توں، دیگر پڑھنے دی نیت دے وچ، وڑا وݙکا اسے مسیت دے وچ۔ ݙٹھا ݙوہیں اݨ ڄاݨی اکھیں تے، ہک ٻئے نوں کاݨی اکھیں دے۔ ݙو غسل دے خانے خالی ہن، ودے غیر تاں پیلے ہی پالی ہن۔ ݙوہیں استنجے تے وڑ ٻیٹھے، ہک ٻئے دی تاڑ وی کر ٻیٹھے۔ کیونکہ آپو وچ مقابلہ تاں آیا ودا۔ ہک ٻئے دی تاڑ وی کر ٻیٹھے، سوچا وݙکے پیلے نکلا تاں، اڳے یار سویلے نکلا تاں، مولوی نوں موقع مل ویسی، وت ڳل مارݨ تے پل ویسی۔ مولوی دا تندا مندا ہے، ڳل ڳل تے کردا گندا ہے۔ ہئی مولوی دا وی حال ایہا، ہس وݙکے آلا خیال ایہا۔ بھئی اڄ کرݨ اٻال مناسب نئیں، جلدی ہر حال مناسب نئیں۔ ڳل کیتی بھرنی آ ونڄݨی، معافی تئیں منگݨی آ ونڄݨی۔ ٻاہندے ٻہہ ڳئے استنجے تے، گھنٹے کھا ڳئے استنجے تے۔ جی ہاں، مقابلہ۔ ݙوہیں جتنی دیر کریندے رہے، طالب تے چھوہر ݙسیندے رہے، ڳل ڳل تے چاڑھ کے ویندے رہے، نہ کہیں دی ڳل غبلیندے رہے، ݙوہیں استنجا فرمیندے رہے۔ فرمیندے۔ ہاں، گھڑی ݙیکھ کے طالب لا مارا، ٻوہا ہسڑ کے نال ہلا مارا۔ واہ واہ۔ او لائے اندری پکے دیرے نے، اکا ٹائم جماعت دا نیڑے نے۔ 5 وڄ کے 20 منٹ ہو ڳئے نے، بن صفاں لوک کھلو ڳئے نے۔ اندروں مولوی نے فرمایا، او ہک میں کوئی ٹھیکہ نی چایا۔ او کوئی ہور جماعت کراوے چا، اڄ چار رکعت پڑھاوے چا۔ بھئی میں مر ویساں تاں کے کرسو، منہ کر ویساں تاں کے کرسو۔ تنگ ہونے نا، تنخواہ اے ویسے نا ہک جدید مولوی ہے، پروگریسو سوچ دا مالک۔ اندروں مولوی نے فرمایا، او ہکا میں کوئی ٹھیکہ نی چایا، کوئی ہور جماعت کراوے چا، اڄ چار رکعت پڑھاوے چا۔ او میں مر ویساں تاں کے کرسو، منہ کر ویساں تاں کے کرسو، نہ لیٹا رنگلے منجے تے، او میں ٻیٹھا ہاں استنجے تے۔ سݨ وݙکا رمز پچھاݨ ڳیا۔ سݨ وݙکا رمز پچھاݨ ڳیا، بھئی نی نکلوں مولوی ڄاݨ ڳیا۔ وݙکا نال آلے غسل خانے چ ڳیا۔ نی نکلوں مولوی ڄاݨ ڳیا، بھئی نئی پڑھیا بھاویں گڑیا ہئی، وݙکا وی ٻیٹھا جڑیا ہئی۔ وݙکے دے نال ٻلوڑا ہئی، ذرا عمر دا حالے تھوڑا ہئی۔ اس وی ول ول کے لا مارا، ݙاݙے نوں وقت ݙسا مارا، واہ واہ۔ ݙینہہ لاہندا تک ݙکھلا مارا۔ آکھ ݙاݙے چپ کر بے سنتا۔ واہ واہ۔ میݙے توں تھی کے بے چنتا، گھر ونڄ آکھیں گھر والاں نوں، ماء پیو چاچاں تے لالاں نوں، جیڑھی چھیر دی میں ہئی ہا کیتی۔ واہ واہ۔ جس جھا ہئی خیر دی دعا کیتی۔ واہ۔ اتھے چھیر دا کم نبڑا چھوڑیا ہے۔ نالے چھور تہور ٻلہا چھوڑیا ہے۔ نئے آوݨ دا چنڳے مندے تے میں ٻیٹھا ہے۔